باریش سسی. تمیزلیک. باغیشلایان و مهربان تانری‌نین آدی ایله. گونشلی بیر گونون سحرینده دووشان سئوینجله ائویندن چیخیب، ماهنی اوخویا-اوخویا اورمانا یوللاندی. آیی ایسه درین یوخویا دالیب، رؤیاسیندا بال پته‌یی گؤروردو. دووشانین سسی اونو شیرین یوخودان اویاندیردی. آیی دووشانین قاباغینی کسیب دئدی: «منی شیرین یوخودان ائله‌ینی یاخشی اله سالدیم. ایندی سنه اونوتمایاجاغیم بیر درس وئره‌جه‌یم.» سونرا اللرینی هاوایا قالدیریب آرخا آیاقلارینین اوستونده دوردو. جایناقلارینی کیچیک دووشانا گؤستردی. چاره‌سیز قالان دووشان قورخودان نه ائده‌جه‌یینی بیلمه‌دی. دووشان دئدی: بو کیتاب دنیزسین یاییم ائوینده نشر اولوبدو و 7 یاشدان آشاغی اوشاقلار اوچون مناسبدیر. آنالار، آتالار، بو کیتابی و باشقا اوشاق کیتابلارینی barisesi.com-دان شیرین بالالارینیزا هدیه آلا بیلرسینیز.